سلام تخطاتت ناس channel كمي كان يخون كمي تخونو تسناي كتكون من يوتيو لومي أقداسي تارستينا خنرين السادما ندق دق دي كونس أوشتنا تمت لنفسنا ترى دي كونخا مس أب قعزو فقري أب قعزو حدار أقدس النقرات نحنا نقاق يوم بمستوعال بزي مفلات بستفل عليه مغنيات كون غليو وزيوم نقرات زياتهم قد بزعق زياب زي زرعيون زربلو من تقامات يوم نفسنا فتشنا أبكال تسقم كياتنا نزي سونكوف زول جزيه نخنسجر كتحجزنا تخلي يا زبل كوايا سلازي toxic behaviors حدا جنياتات بحرية وشتنا زلو كميجيرنا سبات كي بدلنا مغاربتنا خي بدلنا كنا اليوم نغل إنا خنري كنا وحكو كالتا نتقدامي تنتبي. The number one point is complaining to your friends. مبزحت جزيه كوي كونن زرعنا جري زون أب حدار ويا فغري مستمت أمتخي ويا مستمت أمتخا صبغ زخونة هو كهلوكا ويا مسحاب كفتر يخيليو فلذي كلنا دما يعرق اللونا ساون محازوت اللوا تسأقم جنابه زجبر مسعرقتنا بس محازوتنا دما كنعلل لبنا كفيتنا خنزارب صبغيو حما غيكونن تسأقم جن نشتي تسأقم تقاتي ما بتحدارك ويكا زخونة قنصي مسقاتمي زي مررع مسقاتمي أكندن حتى كام زراب تاوغان مس محازو تاخت مغار تجمر اتود مسعرخو ازيا ناخا يصبغ نتحدار وين تهيوت يصبغ نتوم يعرف تخا محازو تكاونا يصبغني مغنياتو نعرف تخا بزعب حداركا انتي كم تخون دلخا انتي تكبرك كم زلخا ندحر نغيركا يمناتكا صقق حزيوم بزح غزيه بخالا زراربا نعاك صلو ويم كمود ما سخي نحري مس محازوت كي قد مس مرخاب كمس تزرا مس محازوت كي تزرارب تخوينكي امونغو محازوت كن عبف قاب تفتر لغي زي دما صبغ يكونن سلازي تازبلت نجر انتي نيرا زخونه زي مرددا كغاتم نبوريو نبور زخونه هيوت زي مرددا اللويو زي مرددا انت زي بلوت هيوت حدا زي نبور حدار يختبلو تخليخا سلازي زي مرددا كغاتم كلو if you have an issue take it directly to your partner and discuss both your wants, experiences, and values. ስለዚህ ዝኾነ ነገር ምስ ኣጋጠመ ምስ ኣፍቃሪ ክድዩ ምስ ኣፍቃሪትካ ኮፍ ኢልካ ዝተሰማዓካ ንዓኻ ዝተረዳእካ ንዓኻ ምስናትካ እምነታትን ተመክሮን ዘይከይድ ነገር እዝን ንዓይ ኣይሐጎሰንን ደስ ኣይበለንን ኢልካ ብወቅዒ ክሱ ዘይኮነ ክትረዳዳኣሉ ክትጅምር ኣለካ ብፍላይ ኣብ ገዛኻ ዘጋጥም زي مرددا ما مسقاطمي even ولا مصديخا ولا مسحفتخا والممخار انا يزقفوني مخنياتو حوخان حفتخان اديخان هيوتهم اللون يس كما خروخي غوليوم امودا تا هيوتكي نعاخن نعون ايا تملكت كلتيهم بحرخينكم ابكالك يعلفكم وشكركم كتفتحوا مفتان صبغيوفكو للعام خامس كوني مخرك تحتت حاجز كتحتت صبغيو قبل فتو sharing your relationship issues with friends creates more damages than good ስለዚህ زي زلكا صقماتكا مس محازوتكا مزراب حدا كنعاكيو بزعبا هيوتك خفلتيوم بزعبا هيوتك خفلتيوم ስለዚህ كبرونا هو بكاني كل مستير كا دغن توتيو كالاي دما كاب دغز مص مستير اب غزاخا خمي غيرو يكسرحالكا مخرك بوخا خوليوم كل غزيه ግን اتزبلص مردا اب غزايو كون زغبا زيا number 1. Number 2, being too much controlling. يا أنزا بحر زياون ترى أبسبات. يا دمانتايا مبزحت جزء أبغى زفقري مستمجمر يا زفكر كايا ويدما مجمر يا فورم صاد جمر كودي مسو حدار كي تقبر تخلي خامس سجد فتير وزلو قلت أنا هيوت سلنتاي مالتيو تبديلنا حماق قاتمنا حماق سمبرات كلونا يخيل يبز حلف هيوتنا. It's possible. وتحطه جن كن حجي سلستبدلكا كن حجي ثمن سلزراخا حجي بالحسك الدهال ويدما نزم ساخازولو 10 غزي بلتنا يقدم مسياد غيركا خطمتو جيجا ايو معناتو نايقدم جيجا كاليسو حدش وجميركي جميركا انتلغا حدش هيوت سلازخونه نعوز غبا مدلاوات تقبرالكا سو sometimes أفكاري كارياوي تفكاري هي دحر صراح نجزان تمسخا قلت في الكان تمسخا دس بلان مخنيات تدونجخا سلز الشاغل مبال زصبق تبقسو كون خلي كاب حاليوس تبقسو كون ون تخللو انت خونا جن نتسب بتبكي ናይ ግድን ዝመፅሉ ሰዓታትን ሕግን ብደቃይቅም ሰዓታትን በቃ ተሪር ሕግ ጌርካ ክትቋፀሮ ምፍታን ግን ኤክስኪዩዝ ኣይኮነን
ሓልዮት ኣይኮነን እዚ ኮንትሮሊንግ ዝበሃል ንሰብ እንድሕሪ ክትሻغለሉ ትኽእል ኢኻ የግዳስ ናጽነቱ ብመንገዲ ሻغሎት ጌርካ ግን ናጽነቱ ክትገዝኣ ግን ክትፍትን የብልካ ስለዚ from time to time ልክዕ ሕግታት ክትገብረሉ ንሰብ ፅቡቅ ኣይኮነን ንሰብ ድማ ኣብ ናጽነቱ ኣፂኻ ምግሃስ ሰብኣዊ መሰላት እውን ንብሎ እዚ ኣመና ንሰብ ክትቆፃፀሮ ምፍታን ሂወትካ ክትቆፃፀር ትኽእል ኢኻ ንኻልእ ሰብ ክትምቁፅፃር ግን ፅቡቅ ነገር ኣይኮነን ዲክቴተርሽፕ ንብሎ ማለት እዩ ንሰብ ካብ ድሌቱ ወፃኢ ብናትካ ድሌታት ክትወስዶ ምፍታን ፅቡቅ ኣይኮነን ገበን እዩ እውን ኣብዚያ እውን ከነስተውል ኣለና instead deal with your own problems and let your partner live their life እዚ ቅድሚ ሕጂ ተበዲልክ ነርክ ተኮይንካ ወይ ቅድሚ ሕጂ ተበዲልካ እንተ ነርካ እሱ ናትካ ፀገም እዩ ንስኻ ኢኻ ክትፈትሖ ዘለካ ንስኺ ክትፈትሕዮ ዘለኪ ትወዲ ወይ ታጓል ክመፃ ምትና ምሳና ዘሎ ብሰንኪ ናይ ዝሓለፈ ባጌጅ ናትና ሕማቅ ተመክሮታት ሎሚ ኣብ መፃወድያ ንክናቱ ንዑ ከነዋጥሮን ከነጨንቆን ወይ ከነጨንቃ ኣለና ማለት ኣይኮነን ሽግርና ንፈትሕ ኣለና ነቲ ሰብ ድማ ዝግብኦ ናፅነት ንሃቦ ንሕና ድማ ናፅነትና ነስተማቕር point number 2 so let's go to number 3 threatening to leave or break up ዝውን ኣብ ጉዕዞ ናይ ፍቅርን ሂወትን ዘጋጥም ነገር እዩ ዝኻ ዝኾነ ዘይምርዳእ ከጋጥም ከሎ ምግሪ ጫዋት ክፍጠር ከሎ ክገጥፎ እዚ ሂወት ንፈላለዩ ገለ ዝብል ዘረባታት ዝድርብዩ ሰባት እውን ኣለው ከም ባህሪ ኣሎ እዩ እዚ ዝኾነ ዓይነት ጎንፂ ዝኾነ ዓይነት ዘይምርዳእ ምስሓብ ከጋጥም ከሎ እንታይ ኢኻ ትገብር ወይ እንታይ ዘረባት ትዛረብ እንታይ መፈራርሒ ኢኻ ትጥቀም ገዲፈካ ኸይደ ሂወተይ ገብረ ቀደም እውን እኮ ከምዚ ኢኻ ገሊልካ ኣብ መዛዘምን ናይ ፍቅሪ ኮንካ ዲኻ ሃዲት ትገብር ወይስ ዘይምርዳእ ኣጋጢሙሎ ከመይ ገይረ ነዚ ዘይምርዳእ ይፈትሖ ያ ገዳሲት እያ መህደም ዝደሊ ሰብ ኩሉ ግዜ ብምህደዳ ክሓድም ምዃኑ ገይሩ ከፈራርዝ ዝፍትን which is not good ምክንያቱ ኣብ መንጎ ኖርማል ዘይምርዳእ ዓብ ናይ ምፍልላይ ታዲት ዘምፅእ ሰብ ዕላሙ እንታይ ምዃኑ እውን ከይተረዳእካ የብርሃልካ ኣሎ ምክንያቱ ንነዊሕ ፅንዓት ክገብር ከም ዘይደሊ ዘሎ ወይ ከም ዘይትደሊ ዘላ መብርሂ ክኸውን ይኽእል ነቲ ሰብ 10 ግዜ ክንፈላለይና ንኸይድና ደፈና ንኸይድ የገለልና በልካ ታዲት ምግባር እንተሎ ፅቡቅ ኣይኮነን ባት ኣብዚኣ ገዳሲት ኣላ ካብ ግዜ ናብ ግዜ ርኡይ ዝኾነ ግህሰት ክገብር ከሎ ሰብ ከተጠንቅቆ ኣለካ ሄይ ኣነ ምሳኻ ብፍቅሪ የተቋሪነ ዘለኹ እምበር እስር ቤት ኣይኮነን እዚ ምሳኻ ምንባር እስር ቤት ግዴታ ኣይኮነን ንዓይ ከይደ ሂወተይ ክመርሕ ዝኽእል ሰብ የኢልካ ፖዚሽን ናትካ መንነትካ ወይ ከዓ ድሌታትካ ኣትር ኣቢልካ ምግላፅ ኣገዳሲ እዩ ሓደ ሰብ ክእረም ዘይክእል ተኮይኑ ቀድሚ ገዲፍካዮ ምኻድካ መጠንቀቕታ ምሃብ እውን ኣገዳሲ ስለዝኾነ ስለዚ እዛ ዘረባ እዚኣ ክንጥቀመላ ከለና ኩሉ ግዜ ኣብ ቦታ እምበር ኣብ ዘይትከውን ነገራት ክንጥቀመሉ ከለና ፅቡቅ ኣይኮነን ምክንያቱ it makes your partner feel disposable that you're not fighting enough for the relationship እዚ ድማ 10 ግዜ ዛቃል ትጥቀመላ ተኮይንካ ነቲ ጉዕዞ ነቲ ሓዳር ክትቃለሰሉ ድሉ ከም ዘይኮንካ ኩሉ ግዜ ኣብ ሰንኮፍ ኮንካ ትነብር ከም ዘለኻ ጌርካ ኢኻ ትነግሮ ዘለኻ ፅቡቅ ስምዒት እውን ኣይፈጥርን እዩ ማለት እዩ number 4 bottling up your feelings there's also the opposite ናይ ዝንብሎ ፀናና ሓሳባትካ ምስ ካልኦት ምግላፅ ምስ መፃምትኻ ምምያጥ ንመፀኒና ኣብዚ ድማ ሓሳባትካ ንኸይትመያየጥ ብፍላይ ድማ እዚ ኮንትሮሊንግ ወይ ካልእ ዓይነት ባህሪ ዘለዎ መፃምቲ ኣለኒ ኢሉ ንዝኣምን ሰብ እንታይ ይገብር ስምዒታቱ ኣብ ውሽጡ ዓቢጡ ክኸይድ ይመርፅ ስምዒታት ኣብ ውሽጡ ዓቢጣ ክትከይድ ትመርፅ ማለት እዩ እዚ ከዓ ካብቲ ምዝራብ ዝገደደ ድማ ዓቢጥካ ምኻድካ ዝገደደ ምክንያቱ ሓደ መዓልቲ ክፍንጀር እዩ ክንሓብኦ ንኽእል ስምዒት ዝፍንጀርካ ንሱ እዩ ዝክንጥንቃቅ ክንክእል ኣለና ምክንያቱ relationships are sometimes hard yes ዝምድናታት ጉዕዞ ፍቅሪ ሓዳር ከቢድ እዩ ብዙሕ ነገራት እዩ ዘሎ ኣብ ውሽጡ ከምዚ ብቃላት ንገልፆ ነገር ኣይኮነን ብዙሕ ነገራት ብዙሕ መሓለኻታት ኣለዎ እዩ ሓደ ግዜ ዘይርዱና ወይ ክንረዳዳ ዘይንኽእል ሰባት ክንከውን ንኽእል ኢና ፀኒሕና እውን ክንሪኣ ኢና ኣገዳሲ ነጥቢ ፍልልያት ናይ ደቂ ሰባት ኣብ ኩራ ከጋጥም ከሎ ሰባት ፍልልያት ኣለዎም እዩ ብኸመይ ኩራናቶም ወይ ከዓ ሕርቃናቶም ክገልፁ ይኽእሉ እውን ፍልልይ ኣለዎም እዩ so people stay silent to keep the peace ገለገለ ሰባት ሕጂ ነቲ ካልኣዮም ንኸይብድሉ ክብሉ ትም ይመርፁ ኣይዛረብን እዮም ምክንያቱ they'd rather keep their opinion to themselves than potentially make their partner angry ካብቲ መፃምቶም ዝሓርቕ
ወይ ንሕርቆ ወይ ተሓርቕ ንሳ ካብ ካልእ ነገራት ድመፅእ ዓብይ ጥዕዮም ኻ ድሕሸኒ ኢልካ ትመርፀሉ ግዜ ወይ ኢሎም ዝመርፀሉ ግዜ ኣሎ እዚ እውን ጌጋ እዩ የስ ኣበይ ሞመንት ምስ መፃምተይ ይዛረብ ክፈልጥ ክኽእል ኣለኒ ነታ ሞመንት ተጠቂመ ግን ሓሳባተይ ክገልፅ ኣለኒ a healthy relationship feel safe to be honest about how you feel open communication is key for so ግሉፅነት ዘይብሉ ፍቕሪ ከቢድ እዩ ኣብ ውሽጥኻ ተቐቢሩ ክልቴኻ ነናትካ ዓለም ኣብ ውሽጥኻ ሒዝካ ክትከይድ ተኮይንካ ሓደ ካብቲ ንሓዳር ዘመቅሮ ግሉፅነት እዩ ኦፕን ኮይንካ ሓሳባትካ ሕማቕን ፅቡቕን ክትዛረብ ምኽኣል ማለት እዩ ስለዚ ግን እቲ ግሉፅነትካ መዓስ ኣብ ከመይ ኩነታት ኩሉ ግዜ ኩነታት ታይሚንግ is always important ሓሳባትካ ወይ እቲ ቅሬታትካ ኣብ ከመይ ኩነታት ትገልፆም ኣገዳሲ እዩ ኣብ መንጎ ዘይምስሕባብ ኣብ መንጎ ሕርቃን ከለካ ይኮንካ ክትካሰስ ዘለካ ህድእ ኣብ ዝበልካሉ እዚያ ከምዚያሲ ከምዚያ እንትትኸውን ንዓይ ደስ ምበለኒ እንድሕር ተባሂሉ ለውጢ ከምፅእ ክእል እዩ communication is the lubricant communication ወይ ከዓ ምርድዳእ እቲ ነዳዲ እቲ ግሮሶ ናይቲ ፍቕሪ እዩ communication ተዘየለ ዓፂሙ ክልቲኡ ዝብል ነገር ሓፂን ጌርኩም ወሰድዎ ምዝርራብ እንተሎ ግን ግሮሶ ጌርካ ኣለኻ እቲ ሂወት ብእቲ ፀገማት ንክፍታሕ ዝቐለለ ዕድል ኣለዎ ማለት እዩ so always think of communication ብዘይገድስ ብዘይ communication ንሓዳረይ ፅቡቅ ክገብረልየ ንፍቕረይ ፅቡቅ ክገብረልየ ኢልካ ምሕሳብ ጌጋ እዩ ምክንያቱ ከይተዘራረብካ ዝፍታሕ ሽግር ኣብ ሓዳር የለን መዓስ ትዘራረብ ምፍላጥ ግን ኣገዳሲ እዩ number 5 blaming your partner ያኻ ብዙሕ ግዜ ትድገም እያ እዚያ ድማ ታያሳኻ are you a big fan of playing the blame game with your partner is it always their fault ስለዚ ዝኾነ ዘጋጠመ ንመፃምትኻ ምስካም ማለት እዩ ስኻ ከምዚ ጌርካ تا بنبان تخينا ديت فخايا تتبهيلو سلدي صواعكاني ديت فخوا وصويعك خلوها في خيخت مصتخن ليركان دخا بزخون انتي مالتيو نسخا زغبركا غدلتاتكا مسخاري خا تسكمو ويس نابا وينابو يخ تتصقعيو تمرتي excuse زي مغبار تتغاغينا انا تغاغي مخنياتو كمز سلازغبركاني እዩ ደይኮነስ ኣይ ተጋጌዝ ያጌጋናተያ ክርማዬ መባል አገዳሲ This is a toxic habit because when partners are so busy defending themselves and blaming their partner, they lose the chance to be kind to each other and to feel close. So نحتحدكا مكساسن نحتحدكا مشفانن كبزح كله بتيوت حاليوت زبحال مدنقاز زبحال رهراهي زبحال ناتف أي زخيد ምክንያቱ ነፍስ ወከፍ ሰብ ንጌጉ መሸፈነ ዳክደሊ እምበር ይቕረታ ኢሉ ሓልዮት ከርኢ ኣይፍትንዩ ስለዚ ክንጋገ ከለና ይቕረታ ክንብል ከለና ነቲ ሓዳርናው ፅቡቅ ነገር ንገብረሉ ከም ዘለና ንፈልጥ ኣለና ምክንያቱ ይቕረታ ዕርቂ ነቲ ፍቕሪ ከም ዝሕይል እዮም ዝገብርዎ ከም ዝደክም ኣይኮኑን ዝገብርዎ በንፃሩ ኣነ ተጋገኹ ንሱ ጌገኛ ዝዘረባዚ ነቲ ፍቕሪ መዓልቱ ከም ዝሓፅር ዝገብሩ ሓሳባት እዮም So take responsibility for your actions and that's the hallmark of a mature and healthy relationship ሓላፍነት መውሰድ ናይ ሓዳር ትዝዓበየ ልቦና እዩ ኩሉ ግዜ ወላ ሓደ ግዜ እውን ዘይገበርካዮ እውን ይቕረታ ምሕታት ምንቲ መጎጎ ትሕለፍ አንጭዋ ዝበሃል ዓብ ዘረባ ዘለና እዩ መጎጎ ተገድሰካ ተኾይና ታንጭዋ ክትሃድም ከተፍቅደላ ኣለካ ታንጭዋ ክትሞት ኣለዋ ተይልካ ግን መጎጎ ክትከስር ትኽእል ኢኻ it's not wise ልቦና እውን ኣይኮነ ምክንያቱ መጎጎ ንኽስራሕ ጥቕሚ ናይ መጎጎ ብዙሕ ንኽስራሕካ ግዜ ስለ ዝወስድ number 6 showing off too much another point ብዙሕ ግዜ ትረያ እዚያ እውን እንታይ እዩ ብዙሕ መፅናዕታት ተረጋጊፆም ብዙሕ ግዜ ሰባት ብዛዕባ ፍቕሮም ብዛዕባ ሓዳሮም ኣብ ሶሻል ሚድያ ብዙሕ ግዜ ፖስት ዝገብሩ ኢሎም ብሓዳሮም ሕጉሳት ዘይኮኑ ብዙሕ ግዜ ብሓዳሮም ዕጉባት ዘይኮኑ እዮም ይብሉ ንኹሉ ሰብ ትብልካት ኣይኮነትን ግን ብዙሕ ግዜ ስፔሻሊ ኣብ ምዕራባውያን ክትከውን ትኽእል እያ እዚያ so ምክንያቱ እቲ ሰብ ናብቲ ሶሻል ሚድያ 10 ግዜ ዘብሎ ዘሎ ሓዳረይ ፅቡቅ ኣሎ ረኣዩለይ ንምባል ዳኣምበር ፅቡቅ ስለ ዘሎ ኣመና ፅቡቅ ስለ ዘሎ ከይከውን ይኽእል እዩ ይብሉ ማለት እዩ ብኻልእ ዘራርባ እቲ ናትካ ገለገለ ሰባት ስለ ደስ ዝብሎም ሓጎሶም ምስ ካልኦት ፈተውቶም ሼር ክገብርዎ ስለ ዝደልዩ ክገብርዎ ይኽእሉ እዮም ከምኡ ድማ ናይ ላይክ ኤንድ ሼር ናይ ኮሜንት ኣድሬናሊን ወይ ካብቲ ዶፓሚን ዝበሃል ሆርሞን ኦፍ ኮርስ እሱ ከምዚ ራሽ ኣብ ሂወትካ ሓጎስ ኩርዓት ስለ ዝስማዓካ ናይኩም ኣዲክሽን ክህልዎ እውን
يخيليو بحفشاجن حقوسات سب حدار على السوشيال ميديا كقنابرو سلي يكونن زوعلو حقኛ ميموري حقኛ تزخري حقኛ هيوت كنبرو يوم زحلفو غزي from time to time على السوشيال ميديا بوست قبري يقول هون جن نفسه كيف زجبر كيا أجانينكا in fact نسوشيال ميديا الكا خطراي تقينت هيوت كاجن أو اشتغاون بزح بكوتات كم زلوا يوم بزحت مسنعات رغيبهم ما لذي كديناتون كين خون ناي موداتا ghosting or clinging when fighting زيا تاب زيا قطري 4 زبلكوا مملعتا ويكام أسفح بالكاميرا أيو معناته زي مرة بحدار كقاطم كله سبعة استفل عليه ميلا لوب كمي غير كامستي متقጫقم بأسن كمي غيرهم هاندل قبروا so قال سبعة أتي تقام كقاطم كله نبينهم بينهم كينهم نبينهم كحسبون جزيه كوستون دس بخوم يوم حرق عنهم زقلتو كالوت جن مستبعسو زي مسحة مستقاطمة تزراريبهم شكرهم كفتحون تدليهم يدسبرهم رايوج تفل اللي عبزيز الله الزفل اللي عدنا كانت زي ترديوكا بقليلو تحداركا كتبرسون كتفرسون تخليها سلازي حدث زخونة نوص ويزي مردام سقاطمة قرب جزيه بينو خينو حرق عنو كوز زدل السبالو كالي سب دما نتصقم شعو تزراريبكا كتفتحو زدل سبالو هجي كلت يوم زي ونن بينهم يم زيا حنت كنسعود لنا مصامتنا انتاي بحرناتو كنفلط علينا مس حرقه وي مس حرقت حساباتا حرقانا خدجلص بزربا كتردادا ديا تدلي ويس حرقا مسقاطمه مع صوناتهم عصيهم غزوم بينهم فري تايم كوست دليو زي عند راستوينا لا اتي مصامتنا بينو خيدو زرغاغا تخينو غزين حبو تبتي سب زربا زدل تخينو دما كل غزي نتتفتو سب بناتو ستايل كتقربا يزلك زياتا بوينت كل غزي نتتفقرو سبسي اينايناتو ستايل بينك خوندي زدلي كزارب زدلي ስለዚህ እስኻን ራቀይም ካይ ተህርቃን እስኻን ተተበጊስካ ነቲ ተቀይም ዘሎ ኩሉ ግዜ ሪኻ በይኑ ሓንሳብ ግዜ ዘድልዮ ተኮይኑ ግዜ ሃቦ 10 minutes ወላ 20 minutes መፂኻ ሽዑ ተዛረባ እንታይ ሄይ ኩሉ ግዜ ወሲድካ ዲኻ ወይ ክንደይ ግዜ የድልየካ ንክዛረበካ ስለዝደለኹ ትብሎ ኖ ሓደ 20 ደቂቕ ፅንሓኒ እንድሕር ኢልካ ፅቡቕ ወይ ከም እንድሕር ኢላትካ ከምኡ እንተዘይኮነ ድማ كتزاربهم كسيل كختفتن ترخل تقوم كيها لازم تاي مالتيو نتناتهم ستايل انا كوميونيكيشن ابغز حركان تتردي خالهم نتفقر خام مليسكا كتحيلون مردداكا كعبخل بنصارو بتنع خاز مسلكات راي تخيت خوينكا سامستو عالي بزح غزي نتحدار نابزلا نابز خف ما عزن كتوزدو تخلي خاص لازم ذا فيديو زيا ابو حدارنا طعمن مرددا زلو نخلونا بزح كابزي نفسنا نخنفتش مخ نستخاخل كتحجزنا تخلي عنا بالكم ناب كالوت أحواتكم نحاتكم شير كتكبروا تقولوا كتحجز تخليها برجز تفتحوا ما لايك أبوا كم وتر دماناتكم فيدباك أفتحت كت بيك مين نابلكم زارست بزودي اللهو أبكال أبحث يرجع حساب من رغب سنايو